السلام عليڪم ناظرين، سپر 13 خبرن ۾ ڀليڪار، مان آهيان منظر عزيز. نندو پوليس قتل ڪيس ۾ گهربل مک جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. محمد خان ڀرڳڙي جي رپورٽ موجب نندو پوليس قتل ڪيس ۾ گهربل جوابدار اويس علي سمون ۽ حسن سمون کي گرفتار ڪري ورتو آهي. پوليس موجب گرفتار جوابدار اويس سمون پنهنجي گهرواري زمره سمون جي قتل ڪيس ۾ گهربل هو. ڪراچي ۾ موهن لال ڪوهستاني سندس پٽ ۽ ڀاء تي فرار جو ڪيس داخل ڪيو ويو. شبير لاشاري جي رپورٽ موجب ڪراچي ۾ هڪ بلڊر پاران موهن لال ڪوهستاني سندس پٽ راهول ۽ ڀاء جيوت تي ڪيس داخل ڪرايو ويو. ڪيس ۾ فريادي موقف اختيار ڪيو آهي ته موهن لال رهائشي منصوبي جي مد ۾ خانگي ڪمپني کان ڪروڙين رپيا ورتا. موهن لال منصوبو مڪمل ڪرڻ ۾ ناڪام ٿيو ته ڪمپني کانئس 12 ڪروڙ 40 لک رپيا واپس ورتا. مٺي ۾ ڪمشنر ميرپورخاص گڏجاڻي ڪوٺائي مختلف کاتن جي ڪارڪردگي جو جائزو ورتو. صدام بجي جي رپورٽ موجب مٺي ۾ ڪمشنر فيصل احمد عقيلي جي صدارت هيٺ ٿرپارڪر ضلعي ۾ تعليم، صحت، خوراڪ، پاڻي، زراعت، لائيو اسٽاڪ، سماجي ڀلائي ۽ ٻين مختلف شعبن ۾ خدمتون سرانجام ڏيندڙ اين جي اوز سان ڊپٽي ڪمشنر آفيس درٻار هال مٺي ۾ گڏجاڻي ڪوٺائي ٿرپارڪر ۾ سرڪاري کاتن جي ڪارڪردگي جو جائزو ورتو ويو. مٺي ويجهو پورهيت جي گهر کي باهه لڳڻ سبب الله تعالي سڙي رک ٿي ويو. اعجاز بجي جي رپورٽ موجب مٺي ڀرسان ڳوٺ ڪپوسر ڀيل ۾ باهه لڳڻ سبب پورهيت سومار ڀيل جو سمورو گهر سڙي ويو. باهه لڳڻ سبب ڇهه ڪکاوان جهوپڙا ۽ گهر ۾ پيل الله تعالي سڙي رک ٿي ويو. عثمان شاهه هڙي ويجهو پوليس منشيات ڪيس ۾ ٻن ڏوهارين ۾ کي ملوث ڇهن سوڙهه گرفتار ڪري ورتا. عمر ساند پوليس عثمان شاهه هڙي سميت مختلف جاين جي قيصر سيهڙو، شاهپور رضوي، ابراهيم شاهه ٽنڊو سومرو سميت منشيات خلاف ڪارروايون تيز ڪري ڇڏيون. منشيات جي ڪيس سميت روپوش 16 ڄڻا گرفتار ڪري ورتا. ننگر پارڪر ۾ ناياب نسل جي هرڻ جو شڪار سرعام جاري آهي. جاويد خاصخيلي جي رپورٽ موجب ننگر پارڪر ۾ ڪوٽڪي ذريعي هرڻ جو شڪار ڪرڻ جا فوٽيجز ڌرتي ٽي وي هٿ ڪري ورتا. ڳوٺ تيجمال جي بئريج جي سيم ۾ اڻڄاتل شڪارين پاران جهنگ ۾ ڪوڙي هڻي هرڻ ڦاسائين ٿا. ڳوٺاڻن پاران شڪارين کي هرڻ جو شڪار ڪندي ڏسي وائلڊ لائيف کاتي کي اطلاع ڪيو ويو. ٿاڻوبولا خان ۾ پوليس ٻٽي قتل ڪيس جا ٻه جوابدار گرفتار ڪري ورتا. اياز سنڌي جي رپورٽ موجب ٿاڻوبولا خان ويجهو ڳوٺ محمد رحيم نوهڙي برفت ڀرسان کوسا ۽ نهاڙي برفت زميني تڪرار تان ستار برفت ۽ محمد امين برفت قتل ٿيا، جنهن جي ڪيس ۾ ملوث ٻن روپو جوابدارن سلام الدين کوسو ۽ جمن کوسو کي پوليس گرفتار ڪري ورتو. ڪوٽڙي مان 12 ورهين جو نينگر پراسرار نموني گم هئڻ سبب وارث پريشان ٿي ويا. اعجاز مغل جي رپورٽ موجب ڪوٽڙي واسي شاگرد محمد امين ملاح صبح کان پراسرار نموني گم آهي. وارثن پاران نينگر جي گمشدگي جي رپورٽ حد جي ٿاڻي تي داخل ڪرائي آهي. وارثن موجب نينگر صبح گهران نڪتو هو جيڪو واپس نه موٽيو. تعليمي بورڊ حيدرآباد ٻارهين ڪلاس جي ڪامرس، هوم اڪنامڪس ۽ هوميوٽ گروپن جي نتيجن جو اعلان ڪري ڇڏيو. شبير ابڙو جي رپورٽ موجب حيدرآباد تعليمي بورڊ هيومينٽس گروپ ۾ 4427 اميدوار امتحان ڏنو، جن مان 3912 اميدوار پاس ۽ 438 اميدوار فيل ٿيا. ڪاپي ڪيس ۽ ٻين سببن جي ڪري 77 اميدوارن جا نتيجا روڪيا ويا. هيومينٽس گروپ ۾ ڪو به شاگرد اي ون گريڊ ۾ پاس نه ٿيو. اي گريڊ ۾ به رڳو 69 اميدوار پاس ٿيا. ڪامرس گروپ ۾ 949 اميدوار امتحان ڏنو، جنهن مان 870 اميدوار پاس ۽ 36 فيل ٿيا. بدين ۾ ڪارخانيدارن پاران سارين جو گهٽ اگهه ڏيڻ خلاف سنڌ هاء ڪورٽ ۾ درخواست داخل ڪئي وئي. دانش وقار جي رپورٽ موجب بدين ۾ سارين جو اگهه گهٽ ڏيڻ خلاف سنڌ هاء ڪورٽ حيدرآباد ۾ ڪيس داخل ڪيو ويو، جنهن ۾ chief secretary Sindh, Hyderabad commissioner, regional controller, district food controller, deputy commissioner Badin کي ليٽر جاري ڪري هڪ هفتي اندر رپورٽ طلب ڪئي وئي. پي پي اڳواڻ عبدالرزاق باجوا پيپلز سيڪريٽريٽ جي انچارج فريد انصاري سان ڀاء جي لاڏاڻي جي تعزيت ڪئي. پاڪستان پيپلز پارٽي جي اڳواڻ عبدالرزاق باجوا پيپلز پارٽي سيڪريٽريٽ جي انچارج فريد انصاري سان سندس ڀاء سهيل انصاري جي لاڏاڻي تي تعزيت جو اظهار ڪندي چيو ته مرحوم سهيل انصاري جون پارٽي لئه ڪيل خدمتن کي ڪڏهن به وساري نٿو سگهجي. ڪراچي مان صحافي کان ڦر ڪندڙ جوابدارن کي گرفتار ڪرڻ بدران پوليس فريادي تي دٻاء وجهڻ لڳي. مصطفيٰ کهاوڙ جي رپورٽ موجب حيدرآباد جي نسيم نگر ٿاڻي جي پوليس صحافي ستار جانوري کان ڦر جي واردات ۾ استعمال ٿيل گاڏي گرفتار ٿيل ڊرائيور کي بچائڻ لئي متاثر صحافي تي دٻاء وجهي ڇڏيو. پوليس گاڏي جي مالڪ بدنام منشيات فروش راجو جي گرفتاري لاء ڪي به قدم ناهن کنيا. ان حوالي سان صحافي ستار جانوري ٻڌايو ته ٻه ڏينهن گذرڻ جي باوجود پوليس ڪا به ڪارروائي ناهي ڪئي. پوليس جوابدار کي بچائڻ ڪيس کي خراب ڪرڻ جي ڪوشش ڪري رهي آهي. ٻانڌي ۾ جي يو آء پاران ساليانو تحفظ ختم نبوت صلي الله عليه واٰله وسلم ڪانفرنس بابت جلسو منعقد ڪيو ويو. سڄڻ جمالي جي رپورٽ موجب جمعيت علماء اسلام پاران ساليانو تحفظ ختم نبوت صلي الله عليه واٰله وسلم ڪانفرنس جي سلسلي ۾ جلسو منعقد ڪيو ويو. مولانا عبدالرحيم مينگل جي صدارت ۾ ٿيل جلسي جا انتظام مولانا سميع مينگل، قاري عبدالقدوس مينگل ۽ مولانا عبدالحليم مينگل جي نگراني ۾ مڪمل ڪيا ويا. ٽنڊي آدم پوليس ڏوهارين خلاف ڪارروايون ڪندي ڇهن جوابدارن کي گرفتار ڪري ورتو. رياض حسين سنجراڻي جي رپورٽ موجب ٽنڊو آدم پوليس پاران ڏوهارين خلاف ڪارروايون ڪيون ويون. ڪجهه ڏينهن اڳ ڦر ٿيل 125 موٽر سائيڪل روڪ رقم ۽ سونا زيور ڦر ڪندڙ ٽن ڏوهارين مان هڪ جوابدار جهنڊو ڪيريو کي ٽي ٽي پسٽل سميت گرفتار ڪري سندس قبضي مان ڦر ٿيل موٽر سائيڪل ۽ 3 لک رپيا روڪ رقم برآمد ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. ڊائريڪٽر جنرل هيلٿ سروس سنڌ پاران جوڙيل انسپيڪشن ٽيم اسپتال جو جائزو وٺڻ لاء ڪنڊيارو پهتي. عبدالرزاق ڪانگرو جي رپورٽ موجب ڊي جي صحت پاران جوڙيل انسپيڪشن ٽيم جي ڊاڪٽر شاهزيب ۽ ڊاڪٽر غياث الدين سنجراڻي تعلقه اسپتال جو دورو ڪيو. سماجي ورڪر نعيم ڏهراج ۽ ٻين شهرين انسپيڪشن ٽيم اڳيان تعلقه اسپتال ۾ سهولتن جي اڻهوند بابت دانهيندي چيو تعلقه اسپتال ۾ ريفر سينٽر بڻايو ويو آهي، تازو ئي ڊيوٽي تان غيرحاضر هجڻ ڪري ڊليوري لاء آيل عورت جي فرش تي ڊليوري ٿي آهي. ڏهرڪي پوليس جون منشيات فروشن خلاف ڪارروايون، هڪ ڄڻو گرفتار، منشيات هٿ، قاضي اگهن جي رپورٽ موجب ڳوٺ فيض محمد پتافي وٽ پوليس جي ڪارروائي، جوابدار علي نواز کي گرفتار ڪري شراب هٿ ڪري ورتو. گمبٽ ڀرسان روڊ حادثي ۾ زخمي ٿيل لاوارث نوجوان گمس اسپتال ۾ فوت، ممتاز ميمڻ جي رپورٽ موجب فوتي نوجوان جو مڙهه ٽراما سينٽر ۾ پيل، سڃاڻپ نه ٿي سگهي. غوثپور پوليس عورت جي قتل ڪيس ۾ گهربل جوابدار گرفتار ڪري ورتو. عبدالغفار جي رپورٽ موجب پوليس 8 ڏينهن اڳ ڳوٺ خير محمد نصيراڻي ڀرسان اوڳاهي برادري جي ٻن ڌرين ۾ جهيڙي دوران قتل ٿيل عورت مسمات ڪريمه خاتون اوڳاهي جي قتل ڪيس ۾ گهربل جوابدار اعجاز علي اوڳاهي کي گرفتار ڪري ورتو. حيات پتافي ۾ رهواسين جو پوليس خلاف احتجاج، رپورٽ موجب ڳوٺ ڪرم سيال ۾ جوابدار استاد انور سيال جي گهر مان سولر پليٽون چوري ڪري فرار ٿي ويا، ڳوٺاڻو فرياد کڻي حيات پتافي چوڪي تي پهتو ته پوليس فرياد وٺڻ بدران دڙڪا ڏئي کيس موٽائي ڇڏيو. جروار ۾ ڳوٺاڻي جو بااثر وياجين خلاف احتجاج، ڪارروائي جو مطالبو، ڳوٺاڻي مصري فقير پتافي، فرمان پتافي، مائي سبحانه پتافي ۽ ٻين دانهيندي چيو ته وياجي حسن پتافي الهه ورايو ۽ ٻين سندن جيئڻ جنجال ڪري ڇڏيو آهي، رهواسين پاران ايس ايس پي گهوٽڪي کان نوٽيس وٺڻ جو مطالبو. مڪرمپور ۾ ندواڻي برادري جو پوليس جي مبينا زيادتين خلاف احتجاج، ياسين جعفري جي رپورٽ موجب رهواسين ذوالفقار علي ندواڻي، علي ۽ ٻين ميڊيا آڏو دانهيندي چيو ته ڪرمپور پوليس جعفري برادري جي ماڻهن جي چرچ تي سندن جيئڻ جنجال ڪري ڇڏيو آهي. ڪشمور ۾ جهيڙي جي ڪيس ۾ پنج جوابدارن کي قيد ۽ ڏنڊ جي سزا، ڪشمور جي ايڊيشنل سيشن جج عبدالستار سومرو جي عدالت پاران جهيڙي جي ڪيس ۾ ڏوهه ثابت ٿيڻ تي پنج جوابدارن کي سال سال قيد ۽ 5، 5000 ڏنڊ جي سزا ٻڌائي وئي. خيرپور ۾ بااثرن حملو ڪري پيرسن کي زخمي ڪري ڇڏيو. گل مير ڦلپوٽو جي رپورٽ موجب بااثرن حملو ڪري پيرسن پرويز احمد تونيو کي سخت زخمي ڪري ڇڏيو. زخمي جي پٽ ٻڌايو ته جوابدارن ديدار احمد، حزب الله، نعمت الله، اويس حملو ڪري پيرسن کي مرڻي ڪري فرار ٿي ويا. خيرپور واسي پيرسن پراسرار نموني گم، وارث پريشان، گل مير جي رپورٽ موجب دائود ڳوٺ واسي پيرسن محمد عارف ڦلپوٽو پراسرار نموني گم ٿي ويو آهي. وارثن موجب پيرسن عارف ڦلپوٽو ٽي ڏينهن اڳ گهران نڪرڻ بعد واپس ناهي وريو، ڳولا باوجود پتو ناهي پيو، وارثن پاران ڳولا ۾ مدد جي اپيل. ڪوٽ بنگلو ۾ نعرو وسڻ پيرسن عورت جو احتجاج، رپورٽ موجب پيرسن عورت نجمه ۽ ٻين احتجاج ڪندي چيو ته وڏيري ارشاد آرادين بنا جواز جيئڻ جنجال ڪري ڇڏيو آهي، هو روز گهرن ۾ گهڙي سخت تشدد جو نشانو بڻائي رهيو آهي. قانون وارو نگران صوبائي وزير بئريسٽر محمد عمر سومرو ٺل پهتو، رپورٽ موجب نگران وزير قانون ڦر مزاحمت تي قتل ڪيل واپاري حافظ معظم نوناري جي قاتلن جي گرفتاري لاء لڳل احتجاجي ڪئمپ تي پهچي مقتول جي وارثن سان تعزيت ڪئي ۽ واقعي بابت تفصيل ورتا، ان موقعي تي هن چيو ته هو واپاري معظم نوناري جي ڪيس بابت آء جي سنڌ سان ڳالهه ٻولهه ڪندو، ان موقعي تي وارثن دانهيندي چيو ته اي سيڪشن پوليس قاتلن خلاف ڪارروائي نه پئي ڪري. ريتي ۾ عوامي تحريڪ اڳواڻن جون سماجي براين خلاف دانهون، شفيع محمد کوسو جي رپورٽ موجب قومي عوامي تحريڪ گهوٽڪي جي اڳواڻن تراب خان شر، شعيب شر، محبت سنڌي علائقي ۾ وڌندڙ سماجي براين خلاف پريس ڪانفرنس ڪندي چيو ته ريتي ٿاڻي جي حد ۾ سماجي برايون عروج تي پهچي چڪيون آهن، جتي هر روز ڪڪڙن جي ويڙهه، جوا، شراب ۽ آئس جهڙو خطرناڪ نشو معمول بڻجي ويو آهي. جيڪب آباد ويجهو ٽائر برسٽ ٿيڻ سبب ڪار کاهي ۾ ڪري پئي، هڪ ڄڻو فوت، رپورٽ موجب مولادا ٿاڻي جي حد ۾ چنڊ شاخ ڀرسان ٽائر برسٽ ٿيڻ سبب ڪار کاهي ۾ ڪري پئي، حادثي ۾ ڊکڻ محلا واسي آصف پٽ وارث جکراڻي فوت ٿي ويو. نئون امروٽ، فيض آباد لاڙي وٽ نامعلوم گاڏي جي ٽڪر ۾ اڌڙوٽ شخص فوت، رپورٽ موجب پوليس پهچي فوتي شخص جو مڙهه کڻائي اسپتال منتقل ڪيو. مدئجي ۾ شاگردياڻي مبينا طور اغوا ٿيڻ واري معاملي جو ڊي I جي نوٽيس ورتو، توحيد بروهي جي رپورٽ موجب گذريل ڏينهن ڇهين ڪلاس جي شاگردياڻي مبينا طور اغوا ٿيڻ واري واقعي جو ڊي I جي لاڙڪاڻي نوٽيس ورتو، ڊي I جي پاران ايس ايس پي شڪارپور کي شاگردياڻي طاهره شيخ کي بازياب ڪرائي رپورٽ پيش ڪرڻ جي هدايت. هي هيون سپر 30 خبرون وڌيڪ خبرن يا اپڊيٽس لاء وزٽ ڪيو اسان جي web site www.dhartitvnetwork.com follow ڪيو اسان جي سوشل ميڊيا پيجز کي.